إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فهم كسو جنة كتابك تقريب الحصول وشرح أوها كتابك الوصول من علم الوصول الشيخ محمد بن صالح الثيمين شرحيسي ماركا ماتنقا هذا وحان درسي قلنا قبل الله بنا يا حقيقة يا مجازك وقهض لي الشيخ قال المصنف مصنف وحي رواش محمد بن صالح الثيمين الحقيقة حقيقة بي والمجاز مجازك هذا محلهما ميشان وميشي اللي قهض لي كتابك ماتنقا وتأليف وعثي من ألفيوي أن ماركو ألفي شرحنا وكله ماركا دكتور قايزين وشرح شيقي قرينا وشرح عثيمين لكن لما ذا شرح وقع كانوا حمود دورنا كانوا آخرين واحد طاهاي دكتور قايزي ولقست هو تأليف وشرح وتأليف هو شي محمد صالح عثيمين الدرس كتابي وآخره درسهان عرضه وآخره ماركو دروسان وآخره عرضه قرينا marka sa kitab aan loo daaba marka mar walba isku mid ma noqdaan kitabka taaliif loo la qastay oo inta qalinka u qaatay in ka shiqaaho oo maktabada la galay uu soo naqliyay iyo kitab oo irtijali faasi u kala duwayn marka kana faa'iido badan doktor qaysi dhanka hadana sharxa shiqa wana sharx weyn waay fawaaid adu fawaaid badan hada wana alama ha iska leh marka adu fawaaid badan laakin kitabki maadaama uu sanahay kitab oo loo la qastay taaliif او يهي دروس لإلقيه ساسي او كالدوين وقو كو شيغا مركا شرحيس هل كان وحولي يهي حقيقة يمجاس ان كلامك الله قيبيو واصح متعقدين تأكثر كل واسده قبان لكن وحن قرأيو لي كتاب كاس انتان انوبو كو قنحين وحجران وحاسو هين حتى وحن قارعكو هولي حقيقة يمجاس كلام الله قيبسان سيدي استراتيجي واحنا ما بدنا تنبيه وانا حتى نورس على كتاب كان تنبيه تقسيم كلامي الى حقيقه ومجاز تنبيه هذا سو صوره تنبيه هذا سوله دبعتي كوبات لو ما سو صار ما لو سو صار انت عدي كوبات وخليه مركي او قلدي دابا عيد كتابك انت كدغين كديبان كو قنعي تنبيه حسن كدبا ديري ما غاريني ما كوري سو صار انت بعدي كدي ما كدبعيك دبا لو دار marka sababka keenay inaan u qaybiyo xaqiiqo iyo majaas inuu daalka kubad waan intaan ku qanciyo oo aan ku qanciyo ku ah in kalaanku sidoo qaybsan uurdaa kalena waxa weyn u xiri macadka oo waxa weyn naga dalbay oo qodayna xuddada noo sameeyo inaan sidaan xuddadan marno taasuna uurdaa labaad ee hedu inaan ku qoro ala intaasoo wuxuu ku sheegay inuu ka cid u daarana oo aansan in xaqiiqo iyo majaas kalaamka loo qaybiyo usan qanciyo ku ahayn marka ma kale gisna ma han ulama mutaqaddimin iyo kuwa mutaakhirin oo sida qaba jira oo qaba kalaam ka dhamaantis waa xaqiiqo waana noo imaad doonta warkaas oo faahfaahsan insha Allah qala al musannifu al haqiqatu wal majasu hada mahalluhuma wa yanqasimu marka haqiqa iyo majas fanni balaaghawi fanni usul fiqiga laakin waa lagu sheega hikmadda lagu sheegana kitabka noo keri doona sheeg hikmadda lagu sheego oo waxay tahay usuriyintu ayaga dhanba xirfadoodu shaqadoodu waxay tahay dalalatu alfaad alfaadda dalaladeedina cadeeyeen dalaladeena mar lafdigu wuxuu macnaahan ku tusaa xaqiiqanimo marna wuxuu ku tusaa majaasnimo marka dalaladii la gashay ee fannigoodu ma fannigan waa fanni balaaqa oo bayaanka iska leh saddexda oo ka kooban yahay cilmi balaaqa mid kamida ayaa mas'aladan iska leh wa yanqasimu wa qaybsama al kalamu kalamku من حيث الاستعمار من جهه حيث الاستعمال حق استعمالك marka laga fiiriyo حيث اسمك ka dambay waa la goodo waa mubtada khabara loo soo qadaray jumlada asan mudaf ilayya sarta حيث مضاف اليه waxa uu noqdo jumi sida gaalibka wa yanqasimu waqi' sama al kalam kalamki min حيث الاستعمال ومن حيث ما al istimal istimalki mawjood u yahay ila haqiqat al haqiqa waqi' sama iyo majas majas al awwal fal haqiqatu haqiqati هي اللفظ واللفظ لفظ قاسو المستعمل لو استعمالي فيما معنى وضع اللفظ اللي دجيه لو معنى لو دجيه
وذلك مثال مثل أسد أو كلوي للحيوان حيوان كحال أسرنا هذا حيوان كالمفترس أي وحد له وحد كلام كلام وقيف سما حق استعمالك حقيقة هي مجاز محالة حقيقة مركة فالحقيقة حقيقة هي حقيقة اللفظ واللفظ لفظ قاسو المستعمل الله استعماله فيما معنى وضع لفظ اللي له معنى اللي دجيه وحالة حقيقة لفظ حقيقة عربي ودجي دي الله استعماله وحقيقة لفظ عربت مركة دجينا معناه ادجري هذا استعماله وعلى له وحقيقه هذا معناك لو استعماله نقول مجاز وذلك مثال مثل اسد لبح او كروي للحيوان حيوان كحاله اسم هذا حيوان كالمفترس وحد له هذا وحا وين اسد لفظ قاه استعماله ورا استعماله حيوان وحد له وغارسده شالك واوين له كاس هذا استعماله وعلى له لفظ كان حقيقه استعماله حيث الأسد عربت أدت إلى بحال قصر الله استعماله وحكو سمعنا مارك احتراز يدي فخرج وحكو بحي بقولنا قول كان آمري المستعمل لفظك الله استعمالي المهمل لفظ أن بالله استعمالي ومعنى الله استعمالينا كو بحي كاس حقيقية مجاسبين للغمان مقعابه فلا يسمى مهمل كسيدة ديس وكاله ديس وكاله فلا يسمى اللغمان مقعابه حقيقة حقيقه ولا مجاس المجاس من اللغمان مقعابه وخرج وحكو بحي بقولنا قول كان آمري فيما معنى الله استعماله وضع لفظ الله دجي له معناها المجاز مجاز كوب حي حي المجاز كاسغا لو ما استعمال معني لو دجي اي معني لو دجي معناها هنا لو استعمال مركه مجاز بحي هدي له لفظ معني لو دجي وتنقسم واقع بصمت الحقيقه حقيقه الى ثلاثه اقسام صدح قيبود وقيب صمت حقيقه مركه صدح وقيب صمت لغويه مثل لقل مثل وقيب صمت وشرعية مت شرع اللون نسبي وقيب صنطا وعرفية مت عرفي عادة اللون نسبي وقيب صنطا حقيقة هو صدح لاف مت اللقاء اللون نسبي واللفظي قهد بي لو استعماله معنيه عربت قدتش دي واللقاهان لو قدتش وحقيقة اللقوية قهد بي لو استعماله اللفظي معنيه شرعه وكتابك يسناده كمك عابين قهد بي لو استعمالنا وحلاله هو حقيقة شرعية هذه لفظة لو استعماله معنيه عرفية إعدادك إسلي يقين وحلاله وحقيقة عرفية مركة حقيقة دون صدح راسي أقيب صنطا صدح راسي أقيب صنطا فاللقوية حقيقوين كمركة أصل وحا وحقيقة اللقوية أيضا أصل صن فاللقوية حقيقة اللقاء لو نسبية هي اللفظ واللفظ لفظة المستعمل الله استعماله فيما معنى الله استعماله وضع لو دجيه هو لفظه له معنى في اللغه العربيه بحديدا لو دجيه حقيقه اللغويه waxaa la yiraahdaa lafdiga loo adeegsado loo isticmaalo macnihi arabtu luqada ugu dajiday hadii macna kale loo isticmaalo ayadoo luqad la joogo aan loo isticmaalay lafdigi urfigi oo kale waxa la leeyahay majaz iyo xaqiiqo ma hayla lafdigan looma isticmaalin macnihi arabtu luqada ugu dajiday ihtirazat فخرج وحكو بحي بقولنا قول كان آمري في اللغة اللغة معنيه لوغو دجيه وحكو بحي الحقيقة الشرعية حقيقة شرعية هذه اللفظة اللو استعمال أيضا اللغة لك هذا ليو معنيه شرعي وقو استعماله مجاز يكون نقونه والعرفية تعرفك اللو نسبية كو بحي هذه اللفظة أيضا اللغة اللو جيه واللغة لك هذا ليو معنيه عرفك اللو استعماله وحال لي اللفظة هو مجاز حقيقة ما حيلا وكب بحي معنيه لو دجيه مثال ذلك اسم مثال كيسي الصلاة وصلاة فإن حقيقتها صلاة حقيقة ديدة حقيقة اللغوية اللغة اللغة نسبية الدعاء وفريض وحن الصلاة لغة عربية أصل كيدو والدعاء داد قبيض عربية كو أرقتو صلاة أما أتكو أرقتو مهما يوين كعربية أما خطب كعربية صدح داسة وأصل كلام كعربية كلام كعربية مركا لغا هذا اللي صدح داسة اللغة قرطان waxaan kelmadan inay sugan tahay inay ku yimaado bayd gabay ah inuu mesel iyo mahma ku yimaado inuu khutbki arabta ila khutbooyinku waa khutbooy jiray khutbooyin waxay lahayn sanad iyo mar waqtiga xajka la isku yimaado markaas la isku faana ninka fasaaxadiisa la rabo inuu soo saaro
markaas uu sii deynaa hadal oo aad waxa weeyaan u sugan oo aad loo idqaanay uu sii deynaa hadalladaas oo kale to marka haddii waxa weyn hadii la qoro waxa loo ixtimaali kara luqada waallahu baa kelmada maxay leen nin fasaaxadii soo gaartay inuu maxsharka ka dhex qudbeeyo ardeed waxay tusaydaa kelmad asliye kelmadu inay ku hadlo ha ila wala hal kelmad ay soo dhex gali lahayd waxa weyn daaqadu ka bixilaa مثال ذلك الصلاه وهي فان حقيقه صلاه حقيقه ديده حقيقه اللغويه اللغه اللي نسبي الدعاء وهي فتحمل والحمباره هي صلاه دي عليه الدعاء لو حمباره في كلام اهل اللغه كلامك اهل اللغه دخلوا حاله حاطي دي لو دخ اركو كلامك اهل اللغه او غبيه عربيه مهما يوينك اي مثلك عربيه خطبك عربيه حدي لو دخ اركود كو دخرته صلاه لازم ان لو حمباره معنيه اللغويه او الدعاء والحقيقة حقيقة حقيقة الشرعية شرعية لا نسبية هي اللفظ واللفظ لفظ المستعمل الله استعماله فيما معنى الله استعماله وضع اللفظ اللي يدشي له معناها في شرع شرعية اللي يدشي وحوين حقيقة شرعية وحل هذا لفظ معنيه شرعي ودشي هذه الله استعماله لفظ معنيه شرعي اللي وجودك يدي الله استعماله وحل له حقيقة شرعية فخرجت وحكبحي بقولنا قول كأن في الشرع يعني معنيه شرعي اللي وجودك يدي وحكبحي الحقيقة اللغوية حقيقة اللغوية اللي نسبية والعرفية حقيقة العرفية اللي نسبية لماذا صبحين أيضا الشرع اللي قهد ليه آيات قرآن حديث إيا أهل شرعي اللغوية أهل شرعي نوع علمات وحوية شرعي كذا شعما كتب تألفته وحوية حديث الشرح ذو فقه كهذا أهل الشرع يا لرأيك شرع هو كتاب في السنة هذه مركة لفظ الله استعماله معنيه شرع ودجيين الله استعماله وحال له هو حقيقة شرعية لكن أيضا مثلا وحوين آيات قرآن أنا حديثة أي لفظ وحا الله استعماله معنيه شرع ودجي معناه هنا اللقوية وأنا قرآن كان لك حالا خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم صل هذا لو لم جيد كنت كل لو لم جيد بدك سكده كو كان قف لا بركه كنت كل لو لم جيد ادعي لو جبان القوي هل لو جيد مركاسو كان وحا له هي مجاز وي معنيه القوي هاي مخلوق حاله شرعيه لو دخجره شرع ما دام لو دخجره معناها انه معنيه حقيقه الشرعيه هي تمام صلاه صلاه وحا وين هدي شرعي لا جوغو وحا وين اسا نو كينيا وأقوال وأفعال مفتتحة بالتكبير مختتمة بالتسليم قال هذا تاسل لو يقان تاسل لو يقان صلاة حقيقة شرعية مارك أيضا شرعي اللي تحجوه أما سوح وين أهل شرعي كلام كودا هدين لغو تحركو لفظ كانوا معنيه شرعي اللو تجيه لغا ساري معنيه اللو قوي اللو أدهك سدي أما معنيه عرفي اللو أدهك سدي شرعي تحديث مجاز وكوية للي مجاز وكوية هاي أيا للي وغير فخرات وحاكو بحي بقولنا في شرع آمر اللي قد تشيه الحقيقة اللقوية بحيرة هذه أيضا شرعي اللي لغاحت لها لقوية اللي استعماله حقيقة ماه ومجلس مركز شرعي الحديث والعرفية أيضا بحيرة حقيقة عرفية أيضا عرفية كلامك العرفية اللي لغاحت لها وحر أيضا شرعي اللي لغاحت لها دي كلامك العرفية اللي أديك سدو حقيقة ماه وحقيقة ماشا اسمه أهل مجلس وكوية وحر أيضا مرضى هذه شرعي لغاحت لها لفظ كان معنيه شرعي اللي قد تشيه الله استعماله مثال ذلك حقيقة شرعية المثال كذي الصلاة الصلاة وين فإن حقيقتها صلاة حقيقة ذي حقيقة الشرعية تشرعي اللون اسمه الأقوال وهذا الله والأفعال هي أفعال أقوال شاس هي أفعال شاس المعلومة اللي يقن ماشي كبر الوضع ماشي كبر ماذا يسيه أقوال شاس هي أفعال شاس المفتتحة فرفرته بالتكبير الله أكبر الله أكبر قال سيكبر الله الصلاة نويت أصلي فرض صلاة الظهر أربع ركعات أداء مستقبل القبلة إماما أو مأموما أو مقتديا وحاس وأنا ويسك الشيكو شيكك ورأي صلاتك مجي راقك وتصى انتو ساك ليه نويت أصلي فرض صلاة الظهر أربع ركعات دي اللي راحب لولي رابو وحويان إمام أبائه غرأوبة وأوهب لك رواية هاي وليهم كم سالكي سكا صورة حالي صلاتك مجي سلاتك مجي ولا سلا وقولي حتى نك ده وقولي نسي سلاتك مجي حتى قفك ده أول ده ينويت وصلي مركو هذا الكاسلين نسي سلاتك مجي وقولي أو سلاتك مجي كوك جنتين دون تاعي الله أكبر
مركا انت كوري ان الشيخ كبري له عدات العلامه القيم ويلي تبن كلمه ويلي نويت اصلي فرض صلاه الظهر اربع ركعات اداء مستقبل القبلة اماما او ماموما وتبن كلمه وان حديث صحيح له وان مد ضعيف له وان مد مرسل له وان مد مسند له كو ها هل حديث ورغي صحابه ما بهن مره مره صحابه ورغي ما بهن مره مره ورغي سن صحابه ما مقلب ها تابع عيالك ولغوت ما يسن مقل قف دحاي اه اتباع التابعين ولغوت ما يسن مقل افرت امام اي فقهود اد كنت اشتهاري ابو حنيفه يا مالك يا الشافعي احنا حنبل ولغوت ما مقل نويت وحله اه ولغوت حتى ما يسن مقل ودم بي متاخرين تا اه وحا وين وحا يرى ورددك واد ضعيف تنيدي ليساعد اللسان القلب بل في قلبك يعرف اسكو تاغينا اسكو كاشدان بل هل لو دواق قفكه اسا الله رسول سنن دي اسو قافله وان ما دداشي لكن منك سو بدال ميو اصيبا تا نين علماء بداله يصيب ويخطئ ولا رسول دحيا اه مركه يرادين وتلفظ بها سنه امام كلا يري وتلفظ بها بدعه اه ولا من لفظ متكون وحي ما سما ما حق فان تنازعتم في شيء فردوه الى الله والرسول ان كنتم تؤمنون بالله واليوم الاخر وان كتاب السنه لو عليا عدل لو عليا كتاب السنة النبي محمد صلى الله عليه وسلم كما رأيتم مصلي سنة ثم إلهي وين أنا النبي قال سنة فإن تبقوا لقد كان لكم في رسول الله أسوة حسنة وما آتاكم رسول فخذوه وما نهاكم عنه فانتهوا قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم مركا كتاب السنة اللي قال سهل ما نويت أصلي فرض صلاة الظهر يا سنة والله وين اللي قال سهل ثم إذا وحل لي إمام كي كنت ذا علينا هل أجره لي لمن مهري ninki ruwata la du imam mujtahid aha oo inta dadaalay in way toosali hal yiraahdo waa sunne waxa la leeyahay hal ajirad heshay laba ma adigil hal caayim tiir ninki ruwata la fudu biya bidcana laba ajirad ku heshay la leeyahay hayla sunnadu waa waafaqri waa ijtihaad soma lafdigina daqadu ka baxa saasu ku dhamaana warkiis isagu isaga meel dambe male meel loo dayday male maradiiba imamki yiri walay waa ku gafi marka salaadu halkaas ay ka kacday ka bilaabata salaad sharciyana taas ay leedahay marka salaad sharciya waa midas haqiiqa hadii marka sharciga islaamku uu isticmaalo haduu sharciga islaamku ayadoo laga hadlay sharciga ama aayada laga hadla ama xadiisa laga hadla ama si ahlu sharciga luqadoodi oo lisaanka culumada hadii salaad leeyra macnaheedna loo jeedo waa haqiiqa oo sharciya ah haqiiqa sharciyawi haqiiqa sharciyawi مركز مثال ذلك الصلاة فإن حقيقة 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 الشرعية الشرعية اللونس بي الأقوال وأقواش والأفعال وأفعال أقواش يفعاش المعلومة ليقان أقواش يفعاش المفتتحة الغفر فرطو بالتكبير الله أكبر المختتمة الغصة قتمه بالتسليم سلام فأسيدة صواب كهو حنا في هذا قلاف كدوه إيه تسليم الغصة قتمه شرط ما قطع ما يدرت اسكتيك توكلي اللهم وحبا السلام عليكم دي صاد اوضو حتى دقا جيده وخلاص يرد صلاه دي لو دمهيد كلي واحد صلاه دي انو كجيرتو ساي لا رباي كلين ماشي دارت كدقا ساسنا ما هن صح ما فتحمل والحمبارا هي صلاه دي في كلام اهل الشرع ما كيدلو غدا في كلام اهل الشرع وعلماء هذا الكود علماء الشرع كهرش هدي في كلام شرع الغنا وكتاب السنه شرع وكتاب يسن أهل شرعنا وعلماء كذا شكتاب في صنبه فتحمل هي صلاة والحنبارة في كلام أهل الشرع كلام أهل الشرع كلام كذريح للحالة ياتي على ذلك معناها صلوا حنبارة معناها صلوا حنبارة مسلمين قولوا مركوا الشرح أيو وقير هذا أقوال وأفعال إن سيدا كريا قولوا كفي عن إلا أتعبد لله إن إله اللي عابده بأقوال وأفعال وإنت صلى الله مريم ديك لهذا الويده أعطاه النقاه أقوال إسكوي وين حرا ليس لو يلو الميزانيه ولا هذا التعبد لله وين الله اللي عابده باقوال وافعال انت كان انت صدق دره حوغا هذا الكتاس احسن هو وناك سنان اذا ديك هذا ماشي فوق عطاوس كان نقرا اقوال يفعل وين الله اكبر كبر السلام كو دمعت دي ليره حوغا فوزينه كجير مركه ميزان عروس الى سيي ربط وليه والحقيقه العرفيه حقيقه عرفيه هي لفظ ولفظ لفظ المستعمل لو استعماله فيما معنى لفظ ودعه لفظ لدجيه ودعه لفظ لدجيه له معنى لو دجيه في العرف افق لو دجيه حقيقه عرفيه وحل رضا لفظ عن حد لو استعماله
معنيه عرفي أهان ضدك أي يقينين ودجيين فاسل هذا فخرجت وحاكو بحي بقولنا في العرف آمري الحقيقة اللقوية حقيقة اللقوية هذا وشرعية هي حقيقة الشرعية لا بدأ صباحيا أو أيضو كلامك أهل عرفي قالك هطلا هذه لفظك معنيه اللقوية اللو أدكسدو أما معنيه حقيقة الشرعية اللو أدكسدو وحلال لفظك هو مجاز هل عرفي اللي قاعد ليس معها ما دام عرفي اللي قاعد ليه وحي لقاء أما الشرعية أو مركة صوت نحقرا ماشا اسم الجاز يكون هنا لديه مثال ذلك عرفي المثال كيسي الدابت والدابت فإن حقيقتها دابت حقيقة ديت حقيقة العرفية تعرفي اللي نسبه ذات أربع وأفر تأذين دو صاحبك فرسك يا ضميرك يا بقش يا جيلي يا أرق يا لط تاسع عرفي هان لو يقان الدابت فإن حقيقة دابت حقيقة دي حقيقة العرفية تعرفي قلونس ذات الأربع وأفر تقديم دو صاحبك من الحيوان حيوان كحالك مطاي فتح مرو دابت والحنبارة عليه على ذات الأربع والحنبارة عليه على هذا المعنى اللي رجل معنا بمعنى عليه دم ذكره هنو عليه على ذلك المعنى أيال الحنبارة في كلام أهل العرفي أهل العرفي كلام كود بحديث حال أي أهاتي دابتو هذه ذاتك العرف دا ورحط لي دابت أي صوغة شو هذا الفوذة وحال الوحن بارا ذات الأربعة ويح أفرد الله تاصل الوحن بارا الوحن بارا ما معنى اللقوية ها ودابت وحل رضا معنى اللقوية كل ما يدب على وجه الأرض اللقة وحوين دابة وحل رضا كل ما يدب على وجه الأرض وحال الله ويح نلك كركي سكس على دابة لرضا لبال لغرا كس على سيداتك يقرأ يدي أفرا كس على حبتك كس على تحسيها هذا وحك لها داب وصل ووحك استون نفلي يروك كوكر صعرة تعس عليه هذا لكن عرفك أساس لومية كان ولذا سألت رده ضدك عرفك يقول شاكي صعرة داب يرى هذا هذا اللي ينفصره كل ما يدب على وجه الأرض وحل الوام الجاس هاي الحقيقة دي اللي جهد لي وكبح فإذا كنت ارتام محايتا كلام كإن لواقع يصدح وحقيقة لقوية شرعية عرفية وفائدة معرفة تقسيم الحقيقة حقيقة قيبين تيدا قرشة ديدا فائدة ديدا إلى ثلاثة أقسام صدح قيبات الله قيبيو وفائدة معرفة تقسيم الحقيقة حقيقة قيبين تيدا قيبين تاس قرشة لقرتو فائدة دا كجرت إلى ثلاثة أقسام صدح قيبات الله قيبيو فوحيت فائدة دي أن نحمل إنا نحنبارنو كل لفظ لفظ كستبع على معناه معنيه سا معنيه الحقيقية حقيقة اللي نسبه في موضع استعماله ماشي الله استعمالين حقيقة كوا وحاول فائدنا كتير تنسد حان الله قيبا واحد طاهاي لفظ والبا ماشي الله استعمالين ملكو تشوغو إن عن معنيه حقيقة ها كوا حنبارنو واللي قال لحين إلا دليل الله مثلا كلام عربينا كتيرنا قبا يدي عربيت مهما يوينك عربيت خضبك عربيت كلمة دان عربنا معنيه اللي قادم كوا حنبارين لا أدين ما المعنى الشرعي جاها ما لا أدين معنى عرفي جاها وحي لبعض عصمت كم إذا الغفة صيدة دليل الله أنا مجاز ويا للي هذا مرك الشرع اللي جاها ليه أمس اللي جاها ليه أهل الشرع شرع يا لجاه الله والكتاب والسنة أمس علماء الشرع جا كهلا شكلان كذي ويفقه يحدث كشيء حسوي كلمة دي أنكو أرغنو وأنكو حنبارين معنى الشرع ويقين بس هذا دليل له الله مرك كله هي تصح إن معنيه اللقوي جاه اللو تشيدو أما معنيه عرفي جاه اللو تشيدو وحن لأن الله فتقى ما أنت ومجاز حتى معنيه اللقوي جاه اللقوي فصير ومجازا لأن وانا كبحي محايل أنا شرعي ماشي اللو جاه اللي أيضا عرفي اللي تشيدو تدكو عرفي هان هو ذا هاد ليان هذه كلمة دان مع أي سواء رارتو معنها عرفي اللو يقانكو حنبارين هذه ويرادة وحن اللو تشيدة وحن معنيه اللقوي جاه أما كي شرعي جاه وحن لنا دليل لان ماذا اللي يلي وين دليل أتكنت إنه لشيء دي دليل الله هذا ومجاز وبنانا هدي دليل وين ماذا الأقبلك وحن ربنا مركا كلمة دنيش أن تحجونه هدي شرع اللي جاه هذا دي اللغة اللي جاه هذا هدي عرف اللي جاه هذا كلمة دنيش أي كشرته معناها حقيقة دي سواء الوحن بارا وفائدة معرفة تقسيم الحقيقة حقيقة قيبين تيدا قرشة اللي قرت فائدة دي إلى ثلاثة أقسام الله قيبيو أن نحمل وإن نحنبارنو كل لفظ لفظ كاستا على معناه معنيه سوينا كحنبارنو معناها الحقيقي أي حقيقة اللي نسبه في موضع استعماله ماشي الله استعمالنا حقيقة كوا وكان هم تسير شرحا فيحمل اللفظ والله حنبارا في استعمال أهل اللغة أهل اللغة استعمال كودة على الحقيقة حقيقة يلوح حنبارا
حقيقة القوية مقادة لونسبي هذه اللفظ كانوا أهل اللقاد استعمالان وقبية عربات مهما يوين كعربات إيا خطب كعربات وكوشيرو معنيه حقيقة القوية الوحن بارا ما بنانا وحكا لأن الوحن بارا بدون الدليل هذه الدليل هلا وحكا الوحن بارا مجلس ونغونا مركز وفي استعمال الشرع ويحمل والحنبارة هو اللفظي في استعمال الشرع شرع استعمال كيسا شرع والكتاب والسنة أهل شرعنا واللسان العلماء وحوين هذه الشرع لفظي عن لوي استعماله وحل وحنبارة على الحقيقة حقيقة دي. حقيقة الشرعية شرع اللي نسبه ساسون حقيقة كوية ما ربنا نوحك لأنه وحنبارة إلا الدليل قطعي اللي هراتوسي إنه ما أنت حقيقة شرع اللي وجد هذه اللي حلانا أما اللقاضي هالوحنبارة أما عرفي ومجازنا لنا مركز شرع العيدس مجلس ويان لهم وفي استعمال أهل العرف ويحمل والعنبارة هو اللفظة في استعمال أهل العرف أهل العرف استعمال كذا حديثتك أهل العرف استعمال أيام لفظة وهذا هذا أهل العرف أوي وحل الوحنبارة على الحقيقة العرفية حقيقة العرف الوحنبارة حقيقة العرف أي الوحنبارة ما نبنانا أن الوحنبارة حقيقة اللقاضة أما تشرع أهل مركز إلا الدليل هم دي دليل له او تعرف مركز دليل له لنا او لو خان بارو معني لو قوي اما كي شرعه انا معلنا هاي ما انت مجلس هلكان كو يلفدان